نأسسني ذريعة عشقي ويشفني مرات حتى السلام عليكم كل نفر. بس يعني يحتاج هذا فيديو عشان سكند فاميلي. أنا موجود عندكم، بودي لكم شير هذا لايك، سويني متابع، تعليق. تمام، قولوا متابع، تعليق يعني كذا، قولوا سوسن يا أحلى ناس، طيب كذا. تمام. أصلا أنا معلومة أنا طيب، أنا صراحة خلقني الله عشان أنا طيب قلبي مالنا. بس مرة هو سنة يجي كذا تغير. أصلا يمكن ما كوني نفر سيدة أنا عادي تغير. لا نفر، ما في نفر متزين. أنا معلوم إذا في مشكلة، إذا في كذا، أنا بس نفر عشان نجرب. أنا كل يوم زين أصلا عشان نفر. لا بعدين نفر عادي مشان أنا زين. بعدين يمكن إذا في مشاكل كذا يعني تحمل ولا لا. أنا شوية أجرب وحديم يعني ما يكون نفر سيدة، ما يكون يجي زين. بعدين أنا خلاص زيادة، أنا في زعل منفوخ كذا، هذا نوع منعني. أنا أول شي مشان نجرب، بعدين تاني يجي صحيح. لا زين. المهم يعني الله قال نفر زين متى معلوم إذا في مريض، إذا في مشكلة، إذا في مثلا إذا في كلام يعني ما في زين، إذا تحمل يعني هذا نفر زين. إذا واحد زين سمسم نفر زين، زين ما يعرف إيش زين إيش ما في زين. لكن بس يعني الحمد لله أنا في سكند فاميلي، أنا موجود نفر مرة طيب. أصلا هذا لغة لازم نكلم كذا. لا عندي في لغة إثيوبيا 48 لغة، لكن أنا معلم 2 بس. شوفوا أنا سويت طباخ كذا عشان فيديو بس. آخر فيديو مالنا هذه وقت غسل ملابس أنا سورته، وقت في كوي سور، وقت ننظف بيت يمكن سور. لكن مش كل وقت أنا في سوي، بس يعني قطع. لا أصلا في يوتيوب قانون، مرة في قانون. بعدين دخل سالة لكل نفر يشوفيني، يمكن من غير سكند فاميلي، يمكن تشوفيني إثيوبيا صديقاتي كذا، يمكن أنا في سوي لكم شير، سويني متابع. هذا فلوق مالنا عادوا قولوا ما شاء الله. تمام، يعني منظر حلو، باك جراوند حلو. لا زين عشان كذا. تمام. بعدين أنا وقت أنا في معي واحدة صديقتي نفس أمي يعني هذه، حتى عمر، بس نحنا شغل مع بعض. بس عمر أنا في بنت مالوا يعني نفس أنا عمر مالنا في داخل بلد أكبر أنا عاد فيه يعني نفس أمي عمر. لا لكن يعني قوي ما شاء الله. مثلا إذا أنا في زمزم عمر، يمكن أنا ما أعرف كيف يمشي. زين. بعدين إيش اسمه، بعدين عندي فكرة زيادة. أنا أول في يوتيوب تاني، بعدين أنا في نزل مال نفر فيديو كذا. لا يعني يسويني قطع يعني ما يجوز. لا قانون أنا ما في روح سمسم قانون. أصلا في قانون يوتيوب، أول شي يوتيوب لازم يسوي فيس باي فيس يعني وجه وجه، يشوف وجه كلام زين. بعدين تمنيل بانر تايتل في اسم هذا مكتوب. لا لازم. بعدين لازم مال هو نفر يعني عشان قانون. إذا في قانون هذا ما في سوي ما يجوز. زين. بعدين أنا يعني هذا عشان كذا في قطع. بس أنا أول شي في يوتيوب يفتح يوتيوب نفس تيك توك نفس واتساب، بس عشان العاب عشان كذا. آخر شي ليش أنا ما في سوي يعني فيديو زين، عشان سوي هنك نفس الشغل يعني دوام مالنا. أنا رسم يوتيوب كامباني فكر. لا لكن ما في، أنا تعب نفسي، ما أقدر إديت، ما أقدر كلام. هذا من الحين شفته إذا أوريجينال دمز يعني طبيعة صوت يعني واجد في مثلا ماي سكند فاميلي كذا كلام. هذا نمنا موجود انتم
اش ما يجوز. لازم انا اسوي بند هذا الصوت، يعني من جديد انا الكلام لا عشان اشتراك يجي. اذا بس بدون صوت انا انزل يوتيوب ما يجوز، يعني هذا قانون. زين شوف مثارك كيف حلو. بعدين وسط انا الكلام لا. انزين بعدين انا في سوي نص عربي نص اثيوبيا، بس انا ما في انا كلام مالنا مزبوط، ما في كلام وراء نفر كذا لا. اذا في انا مشكلة اول انا واجد اسكت، يعني في مشكلة ما في مشكلة الحين، بس نفر قدام كلام انا ناقص كذا كلام كذا. هذا نومنا تمام. بعدين نفرات اي نفر تسمعوا اي نفر، ارجوكم ما تتكلموا وراء نفر. اصلا نحن داخل ارض ما في جلس 100 سنة، بس 90 كذا. اسم في داود، يعني في خبر نفر يجلس 78 سنة بس كذا. زين شوفوا بس عادوا. انا عاد هذا اسوي بالقريب، هذا الثاني انا اسوي كاميرا ثاني. لا انا التنين كاميرا عندي موجود. هذا كاميرا واجد زين، يعني وري وجه زين تمام. انا الحين انا شوية فلوج بالاثيوبيا كلم اسم امهارك. نفس كلام انا كلام ايشين، نفس كلام هذا قبل انا كلام بالاثيوبيا تمام. زين يا قريسوች ሰላም ብያለሁ። እኔ ሁለት ቋንቋ ነው መናገር ፈልገው። ሁለተኛ ሰዎቼ እንዲሰሙኝ እፈልጋለሁ። የሀገሬ ሰዎችም ሀገር ቤትም ያለ ከጊዜ በኋላም እንደዚህ ነበረ ላይፌ ህይወቴ ምናምን ለማለት እንዲመቸኝ የነበረ ነገር እኔ ቀርጣለሁ። እኔ ጋር ማለት ነው። ማለቴ እኔ ዩቲዩብ አንደኛ አልነበረኝ። ከዛ የኮፒራይት እየሰጠኝ ተዘግተ ሳይሆን ምንም ትርጉም የለውም። ግን እኔ ዩቲዩብ የከፈትኩ ለመዝናናት ነበር ሀሳቤ። ግን አንዳንድ ጊዜ ሳስበው አመታት ሲሄዱ ለምን አልሰራበትም? እኔ ወጣሁት ለብር ለስራ ያው ሰርቼ እኔ ማርያምን እኛ በደንብ ሰርተን ነው ብር የምናገኘውም ከልብ ማለት ነው። እግዚአብሔርን አሁን እኛ ስንወጣ 8 ሰዓት ነው ስራችን ህጉ ማለት ነው። ግን ከ8 ሰዓት በላይ ነው የምንሰራ ማለት ነው። በነገራችን ላይ እቺ ጠንካራ ሴት ናት። ማርያምን እንደኔ ከኔ በላይ እድሜ 2 ሴትና 1 ወንድ ልጅ አላት። ሌላ ዜጎች በብዛት ወልደው ነው ወደሚፈልጉት ስራ የሚሄዱት በብዛት ማለት ነው። ለነገሩ ኢትዮጵያውያንም አለን። ሁላ አይደለም ህይወት አንድ አይደለችም አይደል? እና በአጭር ጠንካራ ናት። ግን ደስ ይለናል እንደዚህ ስንሰራ ምናምን በቃ በጣም ነው ደስ የሚለን። በነገራችን ይሄ የማማ ወንድሟ ቤት ነው። የራሳችን እኔ የምኖረው ሌላ አካባቢ ነው። ትልቅ የቤት ነው። በስመአብ ግን ይሄ 2 አመት ይሆነታል። አዲስ ነው። 2 አመት ነው። እኔ ያለሁበት ሰዎች ደግሞ ከ20 አመት በላይ ሆኖታል ቤቱ ማለት ነው። ግን በጣም ነው የሚያምረው። አስቡት የዛኔ እንደዚህ አዲስ ነበረ። ከዛ ከ5 አመት እንትኑ ትንሽ እየተቀየረ ክቹን ምናምን ክበት ነው የሚባለው እና በቃ እንደዚህ ነበረ። ሁሉ በአረብ ዓለም በብዛት ክችናቸው በጣም ጽድት አድርገው ነው የሚሰሩት። ኦ ማይ ጋድ ውስጡ በጣም ነው በቃ አለ አይደለም ሞል ነው የሚመስለው። በነገራችን ላይ አንድ ቀን እኔ እንደዚህ አይነት ቪዲዮ ብር እንዲሰራ ነው የምፈልገው። እንደዚህ አይነት ቪዲዮ አልፈልግም መስራት። የኔ ሰርች ተደርጎ የሚሆን ነው። ግን ያው የነበረ ላይፍ ምናምን ብዬ እንድለጥፍም እንዲረዳኝ ብዬ ነው እንደዛ ቭሎግ የሚሰራ እና በአጭሩ እንደዚህ ነበረ። ችግር የለውም ብላኛለች። በነገራችን ላይ ቲክቶክ አብረን እንሰራለን ምናምን ከዚህ እና በጣም ነው ደስ የሚል በቃ ደህና ነገር እያየን ስንሰራ በቃ መንፈሳችን ደስ ያለው ነው የምሰራ።
በዛ ላይ ሰዎች ጥሩ ሲሆንልን ደግሞ በጣም ደስ ይለናል። በነገራችን ላይ እኔ ለምን ስልክ ከያዝን አይዛችሁ ለምን እንደዚህ አንባልም። በነገራችን ላይ ቤተሰብ ከቤተሰብ መልካም አለ፣ መጥፎ ነገር አለ። ሁሉ አንድ አይደለም። እኛ ያለንበት ቤት በጣም መልካሞች ናችሁ። እንደፈለግን ነው። ለምን በቃ ቪዲዮ ምናምን ለምን ቀረጣችሁ ለምን እንደዚህ አንባልም። እግዚአብሔርን እና በጣም ነው ደስ የሚለው። በጣም ማለት ነው። እኔ በተለይ ወይኔ በነገራችን ከኔ በኋላ ከ3 አመት ቆይታ እቺ የመጣች በብዛት እንደዛ ነው። ብዙ እኔ ያለሁባቸው ሰዎች ብዙ ሰራተኛ የሉም። የፋሚሊ 3 ነን። የአንድ ሌላ ዜጋ ነበረች ቅርብ ነች። አመቷ ናት። ከስንት አመት ነው የመጣችው። እና እኔ ከፊት ነው ግን አንድ ነን ማለት በፊት እንምጣን እንጂ አንድ ነን። በስራችን ነው ሁሉ ነገር እና ደስ ነው የሚለኝ። እግዚአብሔር ይመስገን። ግን አለባበሴ እኔ እንደ ሁለተኛ ሰዎቼ ነው። ግን ስታይል እነሱ ላለመምሰል ትንሽ ስታይል ቀየር አደርጋለሁ። መሸፈን አደርጋለሁ። እኔ ቪዲዮ የለም ብያት ነው በነገራችን ላይ። ከዛ አብረን እንደዚህ እያደረግን እንሰራለን። ግን ሰርች የሚደረግ ቪዲዮ ነው መቅረጥ የምንፈልገው የነበረ ግን ይሁን በቃ ላይፍ ኢዝ ቢቲ ማይ ቢቲ ላይፍ ትላለህ ዝም ብለን። ግን አላደለ ሀገር ቤትስ እንዴት ነው እላለሁ አንዳንድ ጊዜ። ማለቴ አሁን በውጭ ዓለም ያው ይስተካከላል እኮ ሀገራችንም ገጠሩ ከተማው እንደዚህ ፎቅ እንዲሰራ ይደረግልን። በቃ አይደለ እኔ ላይፋችሁ ደስ ነው የሚለው በነገራችን ላይ በውጭ ዓለም ምንም። ከዛ ደግሞ የሆነ እንደዚህ ዘመድ ቤት ተሄዶ በጣም ነው ቁጭ የሚሉት። በጣም ማለት ነው። ቀን ሙሉ ነው እዛ ሄደው ውለው ማታ ወደ ምናምን ኦ ማይ ጋድ። እና እሱ ደስ ይላል። ደግሞ በማታ ነው የሚንቀሳቀሱት። ጉድ እኮ ነው። ክረምት ሲሆን ደግሞ እንደዛ